اللہ، ٻہوں پریشان ٻیٹھاں۔ سر تے دھی دا بوجھ ہے، کݙے ونڄاں، کیڑھے پاسے ونڄاں؟ اللہ سئیاں، کوئی مہربانی کریں ہا، کوئی ساݙی مشکل آسان کریں ہا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او خیر ہے، میاں بوہا ٹاپے، خیر ہے؟ چار دیواری ݙیوو رول تساں۔ او بھیݨ پرناؤ، کنڈی کھڑکاؤ یا آواز مارو، کوئی ہے گھر؟ او کنڈی کتھاں لڳی کھڑی ہے؟ درخت کھڑکاؤں؟ او منہ تے ہے۔ پتہ نہیں تساں دا منہ اڳوں کیتی ٻیٹھے، دھی والے پاسے تہاݙا منہ ہے تاں پچھوں ہے تاں کوئی سلام ہی کیتے، ٻیا تساں دا کوئی پٹݨ پئے ڳئے وے۔ کوئی اڳوں ٻویندے، کوئی پاݨی شاݨی پیویندے، تساں دز پنج تھئے وے میکوں کتے طرح۔ اچھا، ایندا مطلب ہے توں میری دھی کوں ݙیکھ کے میرے گھر آئیں؟ او بغیرت نسل آ، تیکوں شرم حیا کائنی؟ کہیں دے گھر آندے آواز ݙیوی کے آندی ہے۔ بھونکو، کیویں آئے وے؟ او چاچا، میں اڳے ݙو ترے دفعہ اتھوں لنگھا، میں تیݙا ہمسایہ ہاں، میں آکھیا چاچا پریشان یکا ٻیٹھا ہویا، سگریٹ پھوکی پئے، کیا پریشانی ہے، ونڄاں پتہ کراں۔ ہمسایہ ہمسایہ نہ ساتھ کریں، ٻیا کون کریں؟ اچھا، توں میرا ہمسایہ ہیں؟ ٻہہ پتر، ٻہہ، ٻہہ۔ بس یار، ٻہوں پریشان ٻیٹھاں یار، سر تے دھی دا بوجھ ہے، اتنا پریشان ہاں کہ جی انتہا کائنی۔ دعا کر یار، اللہ تعالیٰ کوئی میرے پریشانی دور کرے، کوئی چنڳا رشتہ ݙیوے، میں دھی دا بار اٹھاواں۔ میں ٻہوں پریشان ہاں یار، ٻہوں ہی پریشان ہاں۔ کیوں توں پریشان ہے چاچا؟ اللہ دا مال ہے، اللہ کوئی ثواب بݨیسی۔ کوئی حوال وہ سب کرے نہ ٻیٹھے، اساں تے ہݨ چھوٹے ہیں، اساں تے ڳالھ نہیں کر سڳدے۔ ڳالھ کرݨ ساکوں آندی شرم ہے، سارے وݙیرے تو رہ نہیں ڳئے۔ ہاں صحیح، مال اللہ دا ہے یار، دعا کر۔ توں کیا کرنا ودے، توں کیا کم کرنا میاں؟ یار میں پتہ کیا کم کرنا، میں شکل نظر نہیں آندا، میں بھنگے the S H O لڳا ہاں۔ دُر، دُر۔ بھنگے the S H O لڳا ہویا؟ واہ، کوئی چنڳا بندہ سمجھدا ہاں میاں۔ توں بھنگے the S H O, کیا او کم کیا کرنے بھنگے والے شہر تے؟ میں پیریڈ کرے نا، سویرے سویرے اٹھا دے بھنگیاں کوں، انہاں کوں گٹر تے بھڄینا، گٹر او کھلینے، میری نوکری ہے۔ اچھا۔ ہاں، سرکاری نوکری ہے۔ یعنی کہ جنہاں دا گٹر بند ہوئے تو او گٹر کھلوا ݙینے ونڄ کے۔ ہاں، ہاں۔ چلو، چلو میاں، اے وی چنڳی نوکری ہے یار۔ چلو، چلو میاں، چنڳی ڳالھ ہے، چنڳی نوکری ہے نا یار۔ چلو، چنڳی ڳالھ ہے۔ ٻیا ٹھیک ٹھاک ہے؟ شادی کیتی ودے کیا نا؟ چاچا، میری شادی کائنی تھئی، ہیں ڳالھوں تاں میں آیا تیݙے کول۔ میں کہ ونڄاں چاچے کوں آکھاں، کوئی ڳالھ کراں۔ ٻال اچ ساکوں منہ کوں ڳالھ ٹھاندی تاں نہیں۔ والے ہݨ وݙیرے رہ نہ ڳئے، اساں آپ ہی کرݨی پوسی ساکوں۔ او میں کوئی بھری چائی ودا، میرا توں وزن لہاوݨ آئی، میں سر تے کوئی بٹھے بھی لئی ٻیٹھا، وزن لہاوݨ آئی میرا توں۔ چلو میاں، میں تیکوں ݙسینا ول، میکوں ݙو ݙینہہ the time ݙے چا، میں ول تیکوں ݙسینا ہے۔ انشاءاللہ اللہ چنڳائی کریسی، میں دھی کوں سݙوینا، اوکوں ݙکھینا تیکوں، اگر او من ڳئی تاں ٹھیک ہے، نہیں تاں ول اللہ اللہ خیر صلا یار، میں وی بڑا تنگ ہاں یار۔ دعا کر کے ساریاں دی، جتنے وی دھیاں ٻیٹھن لوکاں دیاں، اللہ تعالیٰ ساریاں کوں رشتے آسانی، مشکل آسانی کرے۔ او سئیں ول چاچے کاں سݙواؤ چا، ݙیہدے ہیں۔ اللہ کریسی رشتے دا اسماناں تے بڑھ ݙیندا، تہاݙے ساری دا صرف ڳالھ ہی ہوندا۔ متاں او ساکوں پسند کر گھنے، تیݙا وزن لہہ ونڄے، سارا گھر وس ونڄے۔ چلو، چلو، میاں ول کرینے آں یار، تے کسے سݙوینا۔ ہاں۔ عظمیٰ! اے عظمیٰ! جی ابا جی۔ ادھر آ میرا پتر، ادھر آ، پاݨی وی لئی آئی، مہمان آئے گھر۔ جی ابا جی، آئی۔ ہیلو ابا جی، پاݨی۔ ٻہہ پتر ادھر آ۔ پتر، میں تیرے نال ڳالھ کرݨی سی، میں تینوں لے کے نا بہتا پریشان سیگا۔ جی ابا جی، حکم کرو۔ میں تیرے واسطے رشتہ ݙیکھیا۔ اے او بندہ رشتے واسطے آیا۔ ابا جی، ایندے نال میرا رشتہ کرنا ہے؟ آہو پتر۔ ابا جی، اے کالا، نیلا، پیلا، بتاؤں دے منہ والا، گندی سائیکل دی گریس میرے واسطے رہ ڳئی سی؟ تہانوں دنیا تے کوئی رشتہ نہیں لبھا ہور؟ پتر، انج نہیں کریدا۔ کالا پیلا کوئی وی ہے، ساری خدا دی مخلوق ہے۔ ابا جی، تہانوں پتہ ہے میں پڑھی لکھی ہاں۔ اے کالا جیہا میرے واسطے رہ ڳیا سی۔ کم از کم تسی خود تے سوچیا کرو۔ پتر، توں پڑھی لکھی ہے، او وی پڑھیا لکھیا ہے۔ بھنگیاں the S H O ہے۔ ابا جی، اے بھنگیاں the S H O میرے واسطے لبھیا سی تسی کالا جیہا؟ ہیں؟ جدوں وی گھر آئے گا، بو لے کے آئے گا۔ ایندے دے کول کھڑے ہون دی وی میرے چ ہمت نہیں ہونی۔ ایندی گندی بو نال میں مر جاواں گی۔ تاں مینوں ایندی بو سنگھݨی پینی ہے۔ پتر، کالا چیز دی گل نہیں ہوندی، اپݨے قرآن شریف دے لفظ وی کالے نے۔ سمجھ آئی نا؟ دل دا صاف ہوݨا چاہیدا، ضروری نہیں انسان کالا ہووے تے رشتے ہوندے نے تے نہیں ہوندے۔ پر ابا جی، تسی فیر کجھ تے سوچو سمجھو۔ میری زندگی تے نہ خراب کرو نا۔ پتر، میں سوچ سمجھ کے فیصلہ کیتا ہے۔ مینوں امید سی تیرے تے کہ توں انکار نہیں کرنا۔ اچھا ابا جی، ٹھیک ہے، جیویں تہاݙا حکم ہوئے۔ بہرحال، میں ساری زندگی کالے جن نال نہیں رہ سکدی۔ بس، ساری زندگی ایندی گندی گٹراں دی بو مینوں سنگھݨی پینی ہے۔ ٻہہ پتر ٻہہ، پاݨی پیا، مہمان آیا اپݨے کول۔ ابا جی، اوہنوں ویکھݨ تے دل نہیں کردا، بتاؤں دے منہ والے نوں۔ تسی مینوں کہندے پاݨی دے۔ نہیں، نہیں، انج نہیں کہیدا، پاݨی دے، پاݨی پیا نا، گرمی بیٹھا۔ چلو، تسی کہندے تے فیر۔ اوپر سے پکڑو، ہاں، گٹر والے ہاتھ مجھے لگا رہے ہو، شرم نہیں آتی؟ شکر ہے چاچے خاں، 3 گھنٹے بعد کوئی غیرت آئی ہے۔ کتے آلی کار کار تے پاݨی پلائے، او گرم۔ چیک تاں کرو۔ کیا کرو یار، دیہاتی علاقے تے برف۔ اڳے گھر تے میکوں ݙیکھ پسینے گرم تھیا۔ جیہو جی تیری شکل ہے نا، تینوں گرم پاݨی ہی پیاݨا چاہیدا۔ نہیں، کوک دی بوتل منگاواں، شکل ویکھی ہو۔ چاچے خاں، میں پسینہ پسینہ تھی ڳیا۔ ٹھیک ہے دا۔ کوئی ڳالھ نہیں، انہیں میکوں بھنگے دا جیڑھا کم کرݨے سارا پیش ہے، جب انہیں گٹر سݙے، جیڑھا کجھ ہے، تیری دھی ہے، رشتے دے ٹور تے آئے ٻیٹھے ہیں۔ توں جیویں آکھے ٻیٹھی اساں منیسوں۔ میں منے نا، میں بھنگے دا سوچو ہاں۔ ہاں، الحمدللہ مسلمان، سنت رسول ہے، میں ݙاڑھی ہے۔ دھی بھیݨ دا رشتہ ہے، جو جیڑھا کجھ کیتے تو ٻالاں دماغ انہیں کار کیتے، آپاں برداشت کیتے۔ او میاں پڑھی لکھی ہے نا، او ٻال ہے، کر گئی ڳالھ تے کوئی ڳالھ نہیں، برداشت کر۔ تے آپاں تاں ڳالھ نہیں کیتی، چپ کر ٻیٹھے ہیں دا۔ چلو، چلو، ٹھیک، ٹھیک ہے، ٹھیک، ٹھیک۔ رشتے جذبات نال تھیوے نا، تے اڄ کل کہیں دے گھر کائنا وسے نا۔ بالکل۔ رشتے ہمیشہ ہک ٻولے، ہک ڈھاوے وال رشتے چلدے۔ اخلاق پیار نال چلدے۔ بس۔ چلو ٹھیک ہے، کوئی ہووے تاں ول بندہ گھن آوے، نہیں تاں ول توں ہے تاں ول ٹھیک ہے، پکا رشتہ پکا تھی ڳیا، ٹھیک ہے۔ دھی میری من ڳئی ہے، ول انشاءاللہ رشتہ پکا تھی ڳیا۔ ابا جی، میں اندر چلی ہاں، ٹھیک ہے، تے جو وی فیصلہ کرݨا نا تسی سوچ سمجھ کے کرݨا۔ چلو ٹھیک ہے، وی لئی جا، کمنڈل وی لئی جا تے گلاس وی لئی جا۔ ہاں، بس۔ توں چل، میں فیر تینوں گل کر لواں ایہدے نال۔ چاچے خاں، ایں وقتی رکھواویں شادی دے، سوئے تیری ٻہوں جذبات ہے تیز۔ مہربانی کریں۔ پڑھی لکھے پر بڑا ان پڑھ گنوار تھوڑی ہے۔ اتنی نہ پڑھاوڑے جیڑھی ٻئی بندے کوں دھووے۔ چلو ونڄ دفع تھی وو۔ اے شادی توں بعد تیکوں ݙسیسی کالے کیا ہوندے۔ چلو، چلو، ٹھیک۔